تان پيو. پاٺ پهرينء رات ۾ ڳڙهه پاسي ڳايو، پيو غلغلو گرنار ۾ اي عطائي آيو. سالڪ ساز سرود سين ڪيجو ڪمايو، ٻيجل ٻولايو، آهي سر سوالي مڱڻو. پاٺ پهرينء رات ۾ ڳڙهه پاسي ڳايو، ان پاٺ معنيٰ ٻيجل پهرين رات ۾ ان ڳڙهه قلعي پاسي ۾ ڳايو. پيو غلغلو گرنار ۾ اي عطائي آيو، اهو غلغلو اهو گوڙ هلي ويو گرنار ۾ ته اي عطائي آيو، ڪو لائق فقير آهي ٻيجل جي نالي ته اهو آيو آهي. سالڪ ساز سرود سين ڪيجو ڪم آيو. انهيء سالڪ ٻيجل پنهنجي ساز سان سرود سان جيڪي ڪرتب ڏيکاريا جيڪي ڪمايو، ٻيجل ٻولايو آهي سر سواليو مڱڻو. ٻيجل چٽو ٻڌايو ته آئون سر جو سوالي آهيان. ٻيجل کي ٻيء رات ۾ سڏايو سلطان، ته اڳي ڪونه آيو ڪو ڀير تنهنجي ڀان. جانيا جيء جدا ڪيو طرح تنبي جي تان، مون وٽ مال متاع جي ڪمي آهي ڪانه. روح رچندا مڱڻا تو دس ڏيان دان. ميان مهربان چوري تند چئج ڪي. ٻيجل کي ٻيء رات ۾ سڏايو سلطان، سلطان هن کي مٿي سڏايو پاڻ وٽ، ته اڳي ڪونه آيو ڪو ڀير تنهنجي ڀان، اي ڀان مڱڻا، تو جي تو جي طريقي وارو ڪو اڳي ڪڏهن مون وٽ ڪونه آيو آ ڪو مڱڻهار. جانيا جيء جدا ڪيو طرح تنبي جي تان، تو جيڪو تنبو وڄايو، ان ۾ جيڪي تو تان هيا، انهن منهنجي جان جيڪا سا ته ڪڍي ڇڏي هئي. مون وٽ مال متاع جي ڪمي آهي ڪانه، مون وٽ مال متاع تمام گهڻو آهي. روح رچندا مڱڻا، تو دس ڏيان دان. تون چئو توکي جيڪي جيڪي توکي روح کي رچندا، جيڪي تنهنجي روح کي وڻندا، اهي آئون توکي ڏان ڏيان، دس تنهنجي دست ۾ هٿ ۾ رکان. ميان مهربان، چوري تند چئج ڪي. هاڻ تون مهرباني ڪري انهيء تند کي وڄائي تون ان ۾ ٻڌاء مون کي توکي ڇا گهرجي. راجا کي ٽينء رات ۾ ٻڌايو ٻيجل، سين سين هئا سنسار ۾ ٻيا پڻ داتا دل. آيس من اڇل، تيلانهين تو ڪري. راجا کي ٽينء رات ٻڌايو ٻيجل، سين سين هئا سنسار ۾ ٻيا پڻ داتا دل. هن سنسار ۾ ٻيا به الاهي سوين هزارين داتا سخي هئا، بيشمار. آيس من اڇل، منهنجي من چيو، منهنجي دل جي ان سڪ سان تيلانهين تو ڪري. تو وٽ انهيء لاء آيو آهيان جو منهنجي من جيڪا دل جيڪا ته اڇل کاڌي ته منهنجو مسئلو تون حل ڪندين. چارڻ چوٿينء رات ۾ آء نچ آهين جيء، تنهنجو قدم پدم نه پاڙيان، اچي ٿيء جميء. دان دلوچا دل وڻيا، وٺي راضي ٿيء، هينئر اٿئي هيء صبح سوايو ڏيان. چارڻ چوٿينء رات ۾ آء نچ آهين جيء، چوٿينء رات تي چارڻ کي پنهنجو راء ڏياچ پاڻ وٽ گهرايو ۽ هن کي ڀليڪار ڪيائين، آء نچ ڀلي آئين جيء، توکي آئون جيء ٿو چوان، تنهنجو قدم پدم نه پاڙيان، تو جيڪو هي قدم ڀري آيو آهين مون وٽ، ان جي آئون پدم پدمن کي به ان جي برابر نٿو سمجهان، تو وڏو ٿورو ڪيو مون تي، اچي ٿيء جميع، هاڻ تون اچي هتي آرامي ٿيء، راضي ٿيء. دان دلوچا دل وڻيا، وٺي راضي ٿيء. هي دان جيڪي آهن، دلوچا، گهڻا ۽ دل وڻيا، جيڪي توکي دل کي وڻن، اهي وٺي راضي ٿيء. هينئر اٿئي هيء، صبح سوايو ڏيان. في الحال هي تون وٺ، سڀاڻي وري توکي آئون وڌيڪ ڏيندس. پلٽيو پنجين رات ۾ روپو سون سبيل. پلنگ پٿراڻيون پالڪيون، نو لک ناڻي نيل. داتا وٺان دان ۾، وهه ڦيرائي فيل. آکيم جو اصيل، سو سر ڏي ته سرهو ٿئين. پلٽيو پنجين رات ۾ روپو سون سبيل. هاڻي هن جو راڳ هلي پيو، هي پنهنجو ساز وڄائي پيو ته پنجين رات جي ڳالهه آهي ته انهي ۾ پلٽيو پنجين رات ۾ روپو سون سبيل. چاندي سون اٿلي پيو. سبيل، جام، تمام گهڻو. پلنگ، پٿراڻيون، پالڪيون، نو لک ناڻي نيل. جيڪي ڪجهه هن وٽ هو، پنهنجو هي ته سڀ پنهنجو راء ڏياچ. پلنگ، پٿراڻيون، پالڪيون، پالڪي سمجهو ته ٿيو ائين ته هاٿي آهن، هاٿين تي پالڪيون رکيون آهن. نو لک ناڻي نيل، نيل، نيل هڪڙي نيل ۾ هڪ سؤ کرب ٿا ٿين. ته اهي سڀ جيڪي آهن سي مال متاع هن ان جي اڳيان رکيا. داتا وٺان دان ۾ وئون ڦيرائي فيل. ته ٻيجل هن کي چيو، داتا، وٺان نه دان. ڀئي يا جيڪو تون دان مون کي ڏين ٿو، اهو دان مون کي اهو ڪونه کپي. ونء ڦيرائي ڦيل هي جيڪي هاٿي تون وٺي آيو آهين، اهي واپس وٺي وڃ. آکيم جو اصيل، سو سر ڏي ته سرهو ٿئي. مون جيڪو توکي اصيل اي مان وارا، مون جيڪو توکي ٻڌايو آهي، سو سر ڏي ته سرهو ٿئين، ته تون موچارو ٿئين. ڇهين رات ڇڪايو سالڪ سورهيه ساز. ڳايائين ڳڙهه گرنار ۾، ڪري آگهه سين آواز. صلاح جو سيد چئي اٿو راجا توسين راز، سڀاڻي سرفراز ميان ڪندو مڱڻي. ڇهين رات ڇڪايو سالڪ سورهيه ساز، هن سالڪ ٻيجل پنهنجو ساز کي سورهيه ٺاهي ڇڪايو وڄايو. ڳايائين ڳڙهه گرنار ۾، ڪري آگهه سين آواز. هن پنهنجو سرندي کي سولو ڪري پنهنجو ان ڳڙهه گرنار ۾، گرنار جهڙي قلعي ۾ پنهنجو ڪئين آواز شروع ڪئين، آلاپ پنهنجو شروع ڪئين. صلاح جو سيد چئي، اٿون راجا توسين راز. صلاح جو سيد چئي، سيد چئي ته هي صلح جي ڳالهه آهي، اٿون راجا توسين راز، اي راجا توسان جي جيڪو آهي سو جي راز آهي، ان ۾ راز اهو آهي ته پاڻ کي صلح ڪرڻو آهي. سڀاڻي سرفراز ميان ڪندو مڱڻي. سڀاڻي ٻئي ڏينهن تي ميان جي پنهنجو راء ڏياچ مڱڻي کي سرفراز ڪندو، سرخرو ڪندو، سرخرو ٿيندو پنهنجو مڱڻو. سر مڱي سر گهري، سر ريء ٿئي نه صلاح. غريبن نه گذري، ماري مير ملاح. نايو نوابن جو، سوڙهيو ڪڍي ساهه. خالق سنجهه سڀاء، ڪونه ڇڏيندو ڪٿئين. سر مڱي سر گهري، سر ريء ٿئي نه صلاح. هي سر پيو گهري، سر کان سواء ڪا ڳالهه هيء ڪا صلاح بيهي ئي نٿي. غريبن نه گذري، ماري مير ملاح. غريبن کي ته نٿو، غريب ته ائين ئي آهن، پر هي ماري مير ملاح، بادشاهه جيڪي آهن سي انهن کي ٿو ماري. نايو نوابن جو سوڙهيو ڪڍي ساهه. نوابن کي جهڪايو، انهن جو سوڙهيو ڪڍي ساهه، معنيٰ ڇڪيو انهن جو ساهه ٿو ڪڍي. خالق سنجهه سڀاء ڪونه ڇڏيندو ڪٿئين اهو خالق رب جبار ڪنهن کي به ڪٿي به سنجهي هجي يا صبح هجي ڪونه ڇڏيندو. موٽي مڱڻهار شال م اچين ڪڏهين. اٺئي پهر عليل کي ڪنڍو منجهه ڪپار. جنهن تو سڀ ڄمار هنيا ڇٽ پٽن سين. مڱڻهار کي ٿو چئي پنهنجو راء ڏياچ، موٽي مڱڻهار شال م اچين ڪڏهين. تون وري ڪڏهين نه اچين مون وٽ، آئون ته ائين ٿو چوان ته تون ڪڏهن نه اچين. اٺئي پهر عليل کي ڪنڍو منجهه ڪپار، تون ويٺو آهين منهنجي منهنجو اٺئي پهر تنهنجو ڪنڍو جيڪو آهي، اهو موت جيڪو آهي، اهو خوف جيڪو آهي سر تي منهنجي ۾ ٽنگيو پيو آهي. هن عليل کي، هن بيمار کي، هن ڪم نستي کي، جنهن تو سڀ ڄمار هنيا ڇٽ پٽن سين. تو سڀ ڄمار ڇٽ پٽن سين يعني جيڪي ڇٽن وارا جيڪي بادشاهه آهن، انهن کي تو پٽن سان هنيو آهي، انهن کي تو ائين ماريو آهي. پاسنگ جنهن پيش ڪيو، تنهن ڏنو ڪين ڏياچ، مٿو نيئي ماچ، وڃي ڏور ڏک ٿيو. چئي ٿو پاسنگ جنهن پيش ڪيو، تنهن ڏنو ڪين ڏياچ. چئي ٿو ڏياچ ڇا ڏنو؟ هن ته ڪجهه ڪونه ڏنو، هن ته پاسنگ ڏنو، معنيٰ هي جيڪو هن مٿو مٿو ڏنو آهي، ان کي هي ٿو چئي پاسنگ. پاسنگ جيڪو آهي سو اهو هوندو آهي جيڪو ساهميء جي ڪاڻ ڪڍڻ جي لاء ان ۾ ڀتر اٺ ڪري يا ڪو لوهه جا ٽڪرا پاسي ۾ هڪڙا ڪنهن ڪپڙي ۾ ٻڌي ان ۾ وجهي ڇڏيندا آهن. ساهميء جي پڙي مٿان اهي ٽنگيا پيا هوندا آهن. ان کي اهو جيڪو هوندو آهي ان کي پاسنگ چئبو آهي. معنيٰ اهي پٿر ٺڪر ڀتر بيڪار شيء. چئي ٿو هن ڇا ڏنو؟ هن ته اهو ڏنو آهي مون کي پاسنگ ڏنو آهي. مٿو نيئي ماچ وڃي ڏور ڏک ٿيو. هن ماچ کي مٿو جو کڻي ويو ته اڳتي وڃي هن کي ڏاڍو ڏک ٿيو ته مون ورتو ڇا؟ ڏنو ڪين ڏياچ، ٿو سائل سڪائي، منهن تي موٽائي مٿو هنيس مڱڻي. ته هن ڏياچ ته ڏنو ڪين، رڳو تڙپائين، سائلن کي سڪائي ٿو، تڙپائي ٿو. منهن تي موٽائي مٿو هنيس مڱڻي. مڱڻي جو مٿو کڻي هن کي واپس منهن تي اڇلايس. ڏنو جو ڏياچ سو سورٺ سرهو نه ڪيو، ڪنبي ويا ڪيرتيا ڪوماڻا ڪماچ، جا وندر وائي واچ، موهيو تنهن مڱڻهار کي. ڏنو جو ڏياچ سو سورٺ سرهو نه ڪيو، ڏياچ ته ڏنو پر سورٺ جيڪو آهي سو ان کي سرهو نه ڪيو، سرهو سورٺ جيڪو آهي سو وٺي ان تي الهنگامو ڪيو، روڄ راڙا کڻي شروع ڪيا، ڪنبي ويا ڪيرتيا. ڪوماڻا ڪماچ، جيڪي به وڏا وڏا راڳي هئا، ڪيرت وارا اهي سڀ ڪنبي ويا. ڪوماڻا ڪماچ، جيڪي ساز هئا اهي به ڪومائجي ويا. جا وندر وائي واچ، جيڪا وندر ۾، هاڻي وندر سسيء سان ان جو تعلق آهي ته ڇا هجي وندر ۾ ڇا هو؟ وندر ۾ سڄو پيار ۽ سڪ هئي ۽ تڪليفون هيون. ته چئي ٿو جا وندر وائي واچ، جيڪا وندر ۾ وائي هئي، واچ سڪ جي وائي هئي، تڪليف هئي وندر جي، موهيو تنهن مڱڻهار کي. مڱڻهار کي انهيء شيء جيڪو آهي سو موهي وڌو، ان کي مائل ڪيو. محلي آيو مڱڻو ساز کڻي سرندو. سر جي صدا سر ۾ گهور هڻي گهرندو. مٿيريء ملوڪ جي چارڻ نه چرندو. جهوناڳڙهه جهرندو، پوندي جھانء جهروڪ ۾. محلي آيو مڱڻو ساز کڻي سرندو، سرندو کڻي آيو آهي. سر جي صدا سر ۾، گهور هڻي گهرندو. هاڻي اها جيڪو هن جي سر جي صدا آهي سو سر ۾ معنيٰ راڳڻيء ۾ گهور هڻي گهرندو. گهور سان معنيٰ گهرائيء سان ان کي ساز کي وڄائي ۽ پنهنجو سوال جيڪو سر جو اٿس اهو گهري پيو. مٿيريء ملوڪ جي چارڻ نه چرندو. هي ٻيجل جيڪو آهي سو مٿي ان ملوڪ جي مٿي کان سواء هرگز چرندو به ڪونه. جوناڳڙهه جهرندو پوندي جانء جهروڪ ۾. ظاهر آهي هن جو جنهن مهل سر ڪپبو تيڏي مهل جوناڳڙهه ته جهرندو. جوناڳڙهه ۾ کي ڏاڍو ڏک ٿيندو. پوندي جانء جهروڪ ۾ يعني محلات ۾ روڄ راڙو روڙ ٿيندو. محلين آيو مڱڻو ساز وٺي سري، سسي تنهن سلطان کان اچي گهوٽ گهري. تنهن هنئي تند طبيل ۾، پيا ڪوٽ ڪري. هنڌين ماڳين هئي ٿي، تنهنجي ٻيجل يا دانهن ٻري. جهوناڳڙهه جهري، پيئي جانء جهروڪ ۾. محلين آيو مڱڻو ساز وٺي سري. هي عجيب قسم جو ساز آهي جيڪو کڻي محلن محلي ۾ آيو آهي. محل ۾ مڱڻو سسي تنهن سلطان کان اچي گهوٽ گهري. هن سڌي اچي سلطان کان چيو ته بابا مون کي تنهنجي سسي کپي. تنهن هنئي تند تبيل ۾ پيا ڪوٽ ڪري. جنهن مهل هن تنبوري تي پنهنجي تند هئي جنهن مهل ان کي وڄائين ته پيا ڪوٽ ڪري ڪوٽ جيڪي هن تي ڪري پيا ان ۾ ڏار پوڻ لڳا. هنڌين ماڳين هئي ٿي، تنهنجي ٻيجل يا دانهن بري. هنڌين ماڳين هئي ٿي، هنڌن ماڳن ۾ هل ٿيو. تنهنجي ٻيجل يا دانهن بري. اي ٻيجل! تنهنجي دانهن بري، تنهنجي جيڪا صدا هئي، اها ٻڌڻ ۾ آئي آهي. جهوناڳڙهه جهري پيئي جھانء جهروڪ ۾. جهوناڳڙهه ڏک ۾ ٻڏي ويو. پيئي جھانء جهروڪ ۾، جهروڪ ۾ روڄ راڙا شروع ٿي ويا. جيء مڱڻهار! م هوء، جيئن تو مٿي سر سٽو ٿيو. جو مون مور نه سپجي، تان جي سو گهريوء، ته جڳان جڳ ڏنوء، هوند ڏونگهو ڏاتارن کي. جيء مڱڻهار، مڱڻهار تون جيئين، سدائين جيئين. م هوء، ائين م ٿئي ها، جيئن تو مٿي سر سٽو ڪيو. تو جيڪو منهنجي سر تي، مٿي تي جيڪو سٽو ڪيو، سر جو جيڪو تو سودو ڪيو، جو مون جو مون مور نه سپجي، تان جي سو گهريو هئي. تون جيڪڏهن اهو گهرين ها، جيڪو مون وٽ هجي ئي نه ها، ته جڳا جڳ ڏنو هئي هوند ڏونگهو ڏاتارن کي، ته پوء ته جڳا جڳ سمارن کان جيڪي ڏاتار آهن، سخي آهن، انهن کي هوند تينون لڳي وڃي ها. ڳالهه هلي وڃي ها ته ها هڪڙو سخي هو، جنهن ان جو سواليء جو سوال پورو نه ڪيو. اهو ٽڪو ٿي لڳي وڃي ها. مٿو مٿان ئي گهوريان، مٿو تو مٿان، سو مون ٿئي نه هٿان، جنهن تون لائق مڱڻا. راء ڏياچ ٿو چئي ٻيجل کي ته مٿو مٿان ئي گهوريان. هي مٿو تو جو گهوريو آهي، اهو ته تنهنجي مٿان بغير ڪنهن ٻيء ڳالهه جي توکي تنهنجي مٿان گهوري ڇڏيان. مٿو تو مٿان، سو مون ٿئي نه هٿان، جنهن تون لائق مڱڻا. تون جنهن شيء جي لائق آهين مڱڻا، اها ته مون کان ٿئي ئي نٿي. هي مٿو ته معمولي ڳالهه آهي، اهو ته مون آئون توکي بنا گهرڻ جي به ڏئي ڇڏيان ٿو، پر اها شيء جنهن جي تون لائق آهين، اها مون کان ٿئي نٿي. مٿو مٿان ئي گهوريان، مٿو تو مٿان، هڏو هي هٿ ڪري، جاجڪ وهلو جا، تون سي انيراء واچا ۾ ولهو ٿيئين. مٿو مٿان ئي گهوريان، مٿو تو مٿان، هي مٿو تنهنجي مٿان ئي هي گهوري ٿو ڇڏيان. هڏو هي هٿ ڪري، جاجڪ وهلو جا، اي جاجڪ، اي مڱڻهار، هي هڏو، هي مٿو جيڪو آهي اهو هڏو هي هٿ ڪري هٿ ۾ کڻي وهلو جا، تون تڪڙو وڃ. تون سي انيراء واچا ۾ ولهو ٿيئين، ائين نه ٿئي ته تون انيراء سان جيڪو واعدو ڪري آيو آهين، واچا ڪري ان ۾ ولهو ٿي پئين، ان ۾ ڪوڙو نه ٿين. مٿو مور نه پاڙيان تنهنجي تند تنوار، سر ۾ سڃڻ ناهي ڪي، موٽ م مڱڻهار، ڪينهي منجهه ڪپار، لڄيندو تو ناهيان. مٿو مور نه پاڙيان، تنهنجيء تند تنوار، اي ٻيجل جيڪا تو تند جي جيڪا تنوار جيڪا ٻڌائي آهي مون کي، انهيء سان آئون پنهنجو مٿو ته پاڙيان برابر سمجهين ڪونه ٿو. سر ۾ سڃڻ ناهي ڪي، موٽ م مڱڻهار. هي جيڪو سر تون گهرين پيو، انهيء ۾ سڃڻ جي صلاحيت ڪانهي، ان ۾ پيش ڪرڻ جي لاء لائق ئي ڪونهي اهو. موٽ م مڱڻهار، ڪينهي منجهه ڪپار، لڄيندو ٿو لاهيان. هن مٿي ۾ ڪجهه به ڪونهي. آئون وڍيان پيو، لاهيانس پيو، پر مون کي خود شرم پيو اچي ته آئون ڏيان ڇا پيو توکي. سو سرن پائي جان تند برابر توريان، اٽل اوڏانهين ٿئي جيڏانهن ٻيجل ڳرائي. سخن هڏ آهي، هن سر ۾ سڃڻ ناهي ڪي. سو سرن پائي جان تند برابر توريان، جيڪڏهن تنهنجي تند جي برابر سو سرن کي وجهي جيڪڏهن انهن کي توريان ته اٽل اوڏانهين ٿئي جيڏانهن ٻيجل ڳرائي. ته سائميء جو پڙ انهي پاسي اٽل اوڏهين جيڪو آهي ڳرو ٿيندو جيڏانهن ٻيجل ڳرائي، جيڏانهن تون هيء ٻيجل جي جيڪا آلاپ هوندو، ان جو جيڪو تند هوندي، اها اوڏهين اٽل ٿيندي. سخن هڏ آهي. ڳالهه سخن ان هڏ آهي، هن سر ۾ سڃڻ ناهي. تو جيڪي مون توسان سخن ڪيو آهي يا تو جيڪي گهريو آهي، اهو ته بلڪل حقيقت آهي. پر ڳالهه اها ته هن سر ۾ سڃڻ ناهي ڪي. هن سر ۾ اها لياقت ناهي، جيڪا جنهن جي لائق تون آهين، جو آئون توکي پيش ڪريان. ٻيجليا ٻڌاء مون، ڪهه جا ڳالهه ڳري. پيٺين جيئن گرنار ۾، تندن تان ڪري. چتو پنڌ پري، ڪي مڱ جهليندي مڱڻا. ٻيجليا ٻڌاء، ٻيجليا ٻڌاء مون، ڪهه جا ڳالهه ڳري. جيڪا تو وٽ ڳالهه هجي دل ۾ اٿئي، اها تون مون کي ٻڌاء. پيٺين جيئن گرنار ۾، تندن تان ڪري. هاڻ تون جيڪو آيو آهين هن گرنار ۾، تندن کي تان پيو هڻين، جيڪو وڄائين پيو ساز کي. ڪتو پنڌ پري ڪي مڱ جهليندي مڱڻا. ڀلا اها ڳالهه ٻڌاء تنهنجو پنڌ پري آهي يا تون مڱ جيڪا توکي خيرات دان توکي ڏيان جيئن تون چئين. مڱ نه جهليان مون رهين نه مون پنڌ پري. ڳنهي آيس ڳالهڙي ڳجهي تو ڳري. سا سمجهج سورٺ ور ويندس ڪين وري. پريان پير ڀري تو لئي آيو آهيان. مڱ نه جهليان مون رهين، نه مون پنڌ. نه ڪا مون کي تنهنجي مڱ کپي، دان کپي، نه ڪو منهنجو پنڌ پري آهي. ڳنهي آيس ڳالهڙي، ڳجهي ٿو ڳري. آئون تو وٽ هڪڙي ڳجهي ڳالهه کڻي آيو آهيان، سا سمجهج سورٺ ور، ويندس ڪين وري. اي سورٺ يا مڙس، اها تون سمجهه، آئون واپس ائين ڪونه ويندس. پريان پير ڀري تو لئي آيو آهيان. آئون هيڏانهن ايڏو سفر ڪري آيو آهيان، اهو تنهنجي لاء آيو آهيان. مڱ نه تسي مڱڻو نڪي ملڪ نه مال، ڏانن يون ڏور ٿئي ڪا جا ڳنس ڳالهه، آهي ان خيال ته ڏيٺي ٿئيم ڏاتار سين. مڱ نه تسي مڱڻو، مڱ تي راضي ڪونه ٿو ٿئي مڱڻو، نڪي ملڪ نه مال، مال ملڪيتون ايڏانهن اوڏانهن ان تي ئي پرچي ئي ڪونه ٿو، راضي ڪونه ٿو ٿئي. ڏانن يون ڏور ٿئي ڪا جا ڳنس ڳالهه، ڪا اهڙي ڪا وٽس ڳالهه آهي جو هي ڏان جيڪي آهن، هي مال ملڪيت جيڪو آهي ان کي ته هٿ به ڪونه ٿو هڻي، ان کان پري پيو ڀڄي. آهي ان خيال ته ڏيٺي ٿئيم ڏاتار سين. انهيء ئي خيال جو آهي ته هن ڏاتار سان، هن سخيء سان، راء ڏياچ سان منهنجي ڏيٺي ٿئي، هن سان منهنجو ڪو منهن مقابل ٿئي، ڪا هن سان منهنجو واسطو ٿئي. ڳجهه پنهنجي ڳجهه کي رند رساڻي لاء، اجل اڀو آهي پٺيء تو پلاڻيو. چئي ٿو ڳجهه پنهنجي ڳجهه کي رند رساڻي لاء. اي رند، اي سالڪ، هي ڳجهه، ڳجهه جيڪو آهي، خدائي ڳجهه جيڪو آهي، اهو پنهنجي ڳجهه کي رساڻي لاء. ان کي پاڻ جيڪو آهي ته اي رند، توکي خدائي ڳجهه کي پنهنجي ڳجهه ۾ ملائڻو آهي. اجل اڀو آهي پٺيء تو پلاڻيو. اهو موت جيڪو آهي سو تنهنجي پٺيان اڀو بيٺو آهي، پٺيء تو پلاڻ تنهنجي پٺيان هو تيار ويٺو آهي. هاڻي هي جيڪا شيء آهي هيء معنيٰ ان جي لاء پنهنجي سمجهڻ جي آهي، ان جي پنهنجو راء ڏياچ جي ته هڪڙو ته موت جيڪو هوندو آهي سو هوندو آهي جيڪو انسان جو لکيو آهي، پر هڪڙو ٻيو اهڙو موت به هوندو آهي جيڪو ارادي وارو موت هوندو آهي. هاڻي هن کي ته خبر ڪانه هئي ته ڪوئي مون کي ڪو سر منهنجو ڪو هيئن ويندو اڃا ڇا هن کي ته ڪڏهن خبر به ڪانه هئي پر هيء اوچتو هڪڙو اهڙو سين هن جي لاء ٺهي پيو آهي جنهن ۾ هن کي هو مشورو ٿو ڏئي ته اهو خدا جو ڳجهه آهي تون پنهنجي ڳجهه کي الانسان سري وانا سره منهنجو ڳجهه بندي جو ڳجهه اعليٰ سائين جو فرمان آهي ته اهو ڳجهه جيڪو آهي هي ڳالهه ته سڄي ڳجهي آهي ته هي ٿئي ڇا پيو ته چئي ٿو خدا جي ڳجهه کي پنهنجي ڳجهه کي سان تون ملائي ڇڏ. اجل اڀو آهي پٺيء تو پلاڻي هونء به موت جيڪو آهي سو تنهنجي پٺيان ته بيٺو آهي. هن ۾ آهي ته سڄو مسئلو يا توکان سر پيو گهري معنيٰ موت آهي. اهو ته تنهنجي پٺيان تيار بيٺو آهي. تنهنڪري پاڻ کي. پنهنجي ڳجهه خدا جي ڳجهه ۾ سمائي ڇڏ. چارڻ ٻول جيڪي ٻيو گهري سو گهوريان، گهر سورٺ نه پري جا تند برابر توريان. ڳجهي آهيم ڳالهڙي آء اوري ته اوريان، ڪي ڪلهنيون ڪوريان ڪي جا جيڪي جسي سين ڏيان. چارڻ ٻول جيڪي ٻيو گهري سو گهوريان، جيڪو تو گهريو اهو تنهنجي مٿان قربان آهي. ٻيو ڪجهه گهر، گهر سورٺ نه پري جا تند برابر توريان. مون تنهنجي تند کي ڏٺو، ان کي توري ڏٺو آهي ته مون وارو گهر، هيء سورٺ منهنجي گهر واري، اهي ته ان جي پڙي پون ئي ڪونه ٿيون، ان جي برابر ٿين ئي نه ٿيون. ڳجهي آهيم ڳالهڙي، آء اوري ته اوريان، تون ويجهو اچ ته توکي هڪڙي ڳالهه ٻڌايان، ڳجهي ڳالهه آهي. ڪيو ڪلهنيون ڪوريان ڪي، جا جيڪي جسي سين ڏيان. هاڻ ٻڌاء ته توکي آئون ڪلهي کان ڪوري ڏيان يا جسم سوڌو توکي ڏئي ڇڏيان. چارڻ چنگ ٻنگ لهي وڄايو وڏاڻ. سر جو هڏ آسان پر مڱڻهار مٿي وهي. چارڻ چنگ ٻنگ لهي وڄايو وڏاڻ. هن چارڻ جيڪو آهي سو چنگ وڏاڻ جيڪو وڄايو آهي پر ٻنگ لهي مڙئي اٽڪل سان ان کي سنئون سولو ٺاهي ٺوڪي ۽ هن کڻي هن کي وڄائڻ شروع ڪيو. سر جو هڏ آسان. هي هن جو سر جيڪو آهي سو ته هن کي ڏنو آهيس. اهو ته احسان ئي صحيح معنيٰ ۾ هن جو آهي هن مڱڻهار تي، پر هاڻ مڱڻهار جيڪو آهي سو مٿي وئي. هاڻ سر کان به هن جو خيال مٿي ٿي ويو آهي، ڇو جو هن ڏٺو ته هي سر ته هونئن ئي ڏيو ويٺو آهي، پر اڃا به ڪجهه ڪو مٿي پيو هو گهري. سر جي هئائين هليو چارڻ چتائي، سو موڙا جهلي نه مال جا ٿو ماڻڪ موٽائي. تو در آيس تي جيئن تون ناهي نه سکيو. سر جي هئائين هليو چارڻ چتائي، چارڻ ته اتان جيڪا هليو هو ڳوٺان ته اهي ڳالهه هليو هو چتائي، چت ۾ رکي هليو ته مون کي سر هن کان وٺڻو آهي. سو موڙها جهلي نه مال جا، ٿو ماڻڪ موٽائي، مال جا موڙها موڙيون اهي ته ڪونه ٿو جهلي، ماڻڪ به جيڪي آهن سي انهن کي موٽائي ڪو ڏي. تو در آيس تي جيئن تون ناهي نه سکيو. آئون تو جي در تي انهي ڪري آيو هوس جو تو ڪڏهن انڪار سکيو ئي ڪونهي. وائي، ڏيٺي سين ڏاتار يار ڪي موچاري مڱڻي. هاڻ هن مڱڻي جي جيڪا اسان ڏيٺي ڏيٺ ويٺ جيڪا اسان ٿي آهي هن سان ڏاتار سان اها موچاري ٿي ڀلو ٿيو هيو. اچي چارڻ نه چورين ڪا جا تند تنوار. اي چارڻ تون ڇو نٿو ان کي تند تنوار کي ڪو چورين ڪو وڄائين. ساسي باڻي راڄيء سنڀاجي ستار، تو جيڪي وڄايو اهو راڄي کي هن راجا کي وڻيو، ان کي پسند آيو. نڀاڳن نواز ٿي ٽلن ٿا ٽاٽار، بد نصيب نڀاڳا جيڪي آهن اهي به نوازجي ويا، ٽلن ٿا ٽاٽار، لچا لوفر جيڪي آهن اهي به ٽلن پيا، اهي به خوش ٿين پيا، هلن پيا. آيو حاتم هٿ ۾ لنگهي ڪيئن ڀتار. حاتم ائين حاتم سخي آهي، اهو سخي هن جي ائين هٿ ۾ اچي ويو آهي، جيئن لنگهي جيئن ڀتار، جيئن ڀتار پالڻهار جي اڳيان هڪڙو لنگهو مڱڻو يا هڪڙو سوالي ائين جيڪو آهي سو اهڙي طريقي سان والله اعلم مهرباني.